السلام عليكم ومرحبا بكم في كويزين ميدوشا. نتمنى ان شاء الله تكونوا كامل بخير. وصفتنا اليوم هي قلب اللوز. جبت لكم ريحة رمضان، نتمنى ان شاء الله تعجبكم ونمر على بركة الله للمقادير والتحضير. اول حاجة نحضروها هي شربات. on prépare le sirop d'abord. donc هنا عندي 500 غرام de sucre سمول avec un litre d'eau، يعني ندير رطل سكر 500 غرام سكر مع الضعف تاعها، ما يعني مع يطرمه. وعندي شويه دي ترونش تاع ليمون، قطع ليمون، دو ترونش دو سيترون. وعندي مزهر نديرو في الاخر يعني حتى يطيب ويبرد. دونك هنا درت السكر تاعي في كاسرونه، dans une casserole je mets le sucre et je mets 1 litre d'eau. دونك هنا الميزيغور تاعي هز نص يطره، ندير زوج ونديرو يطيب. نحسب له بعد الغليان ربع ساعه ل 20 دقيقه، ما نزيدلوش. donc je le laisse cuire un quart d'heure à 20 minutes après l'ébullition. ونجي السميد تاعي، عندي هنا الشيشه الخشينه لا سمول غروس. voilà on la trouve dans les magasins orientaux، ويعني لي البنات اللي في البلاد يلقاوها بسهوله. عندي هنا 700 غرام، هاكم تشوفوا الكيلو واش قاعد لي منه. 700 غرام دو سمول غروس ونص الكيلة سكر، يعني 350 غرام دو سكر. 700 غرام دو سمول avec 350 غرام دو سكر. ونجيب البلاطو تاعي، هذا البلاطو يدير 23 على 30 سنتي. فرغت الدقيق فيه وبصبعكم شوفوا، لازم الدقيق كي تشوفوا ما يعقبش 1 سنتيمتر ودمي. donc de smid هذا ولا la semoule. je rajoute le sel et le beurre fondu. زبده ذايبه عندي واحد 150 مليلتر هكذاك. donc 150 مليلتر de beurre fondu. je frotte bien entre les paumes de main. donc la semoule هذه حكوها مليح، الدقيق هذا حكوه مليح بين يديكم حتى ندخلوا ليدام هذاك في السميد. حكوه مليح واحد 5 دقائق حتى ل 10 دقائق وخليوها تري على جنب. جالس غوبوزي دو كوتي. وهنا عندي السكر، طريقه جديده هذه يعني سهله وتعطينا نفس النتيجه تاع قلب اللوز التقليدي. يعني انا سيتها جاتني سهله ومليحه وتعطيني نفس النتيجه اللي مولفه نديرها كي نحكو السكر مع السميد ونديو 10 دقائق وحنا نحكو في السكر. وهكذا ديروا السكر مع مزهر والماء، الكاس اللي كيلت به لو ميم فير دو tout à l'heure. je le remplis la moitié eau et la moitié eau de fleur d'oranger. ديروا نص ماء ونص مزهر وكبوه مع السكر وحركوه بالميكسور ولا خلطوه بالخلاط هذا حتى يذوب لكم السكر هذاك. وبعد عاودوا فرغوه في السميد تاعنا الشيشه هذه باش هكذا ما يقعدوناش حبيبات السكر يابسين هكذا حركوا غير بصباع يديكم. on mélange avec les bouts des doigts. faut pas trop pétrir ou travailler la pâte, il faut la laisser friable. وخليوها تريح من نص ساعة حتى لساعتين. faut la laisser reposer une demi-heure jusqu'à 2 heures. هاكم تشوفوا هنا بعد نص ساعة انا ما خليتهاش ريحت مليح، وهاي شربت هذاك الليدام وهذاك السكر. نجيب البلاطو تاعي ونحط فيه القلب اللوز هكذا، نحلو مليح على البلاطو بشويه، ما تضغطوش عليه هكذا، صبطوه هكذا من غير ما تضغطوا. faut l'étaler sans appuyer sur la pâte, faut pas trop l'écraser. voilà بمغرفه هكذا سقموا السطح تاعو من غير ما تضغطوا عليه. ومن بعد بموس ولا بحاجه نقطعوا مربعات. je le coupe en carré، un petit carré. ونزينو بحبات لوز. je mets les amandes au milieu de chaque carré. وندخلو في الفرن على 180 درجة واحد 45 دقيقة حتى لساعة. donc je le mets au four à 180 degrés 45 minutes à 1 heure. ça dépend le four تاعكم، لكن عندي حمي بزاف ولا. وهنا الشربات تاعي طاب وبرد، خليوه يبرد ونزيدلو 2 مغارف كبار مزهر. donc le sirop est cuit froid. j'ai rajouté 2 cuillères à soupe d'eau de fleur d'oranger. وهنا القلب اللوز تاعي طاب.
نخرجو مادامو حامي نسقيه المره الاولى. Donc tant qu'il est chaud, je mets la moitié du sirop et je le remets au four qui est chaud encore. Donc نسقيه ونعاود ندخلو في الفرن اللي طفيته مازال حامي ونخليه شويه ونزيد نعاود نخرجو. Donc لازم الفور تاعكم يكون طافي. Le four il faut qu'il soit éteint et on remet le plateau. والان هاني عاود خرجتو وزيد له شويه شربات. يعني نتوما اللي تشوفوا اسكو يستاهل ديروا كامل شربات ولا هكذا. راني ما كملتوش كامل ونخليه يبرد. لا maintenant je laisse refroidir. خليوه يبرد مليح ومن بعد دخلوه للثلاجه. يفو الماء une fois froid mettez-le au frigo وميم au congélateur. سي تقدروا حتى ديروه في المجمد قبل رمضان. وهاو النتيجه يعني راكم تشوفوا يجي رائع. هذه هي الوصفه تاعنا اليوم. نتمنى ان شاء الله تكون عجبتكم وجربوها وشهيه طيبه وبالتوفيق. والسلام عليكم ورحمه الله وبركاته.